بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين وڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق چوويهون درجي ستين مان جنهن جو عنوان آهي بهار آيو نظم آهي پهرين ان جون لفظ معنائون پوء سمجهاڻيون ان کان بعد ۾ سوال جواب ۽ ٻيون جيڪي ايڪسرسائزون آهن انهن کي حل ڪنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي لفظ معنيٰ سمجهاڻين ۽ سوال جوابن جي طرف. جي دوستو هاڻي لفظن جون معنائون لکنداسين لفظ چمن معنيٰ باغ لفظ چتون معنيٰ طوطا لفظ چهڪن معنيٰ ٻولين، لفظ لڙي معنيٰ مڙي، لفظ لام معنيٰ ٽاري، لفظ لڙڪن معنيٰ لٽڪن، لفظ وهسن معنيٰ خوش ٿين، لفظ گهلڻ معنيٰ هلڻ. لفظ ٻول معنيٰ لفظ، لفظ گهٽجن معنيٰ گهٽ ٿين، لفظ پوشاڪ معنيٰ لباس، لفظ ڏکيا معنيٰ ڏکن وارا، لفظ اٽڪن معنيٰ بيهن. پوء لفظ آهي ڏول معنيٰ ڏک. لفظ ڏولاوا معنيٰ ڏک. لفظ ڏسجن معنيٰ نظر اچن. لفظ ٽڙيا معنيٰ ڦٽيا. لفظ سنڀاهي معنيٰ ڪاهي. لفظ کيتن معنيٰ ٻنين. لفظ سانگي معنيٰ مائٽ يا ماروئڙا. لفظ مرڪن معنيٰ کلن يا خوش ٿين. لفظ مهاڻا معنيٰ ميربحر. لفظ تار معنيٰ ڀرجي. لفظ غم معنيٰ ڏک. لفظ سونهري معنيٰ سون جهڙي رنگ جا. لفظ ڀڻڪن معنيٰ آهستي ڳالهائڻ. جي دوستو هاڻي نظم جون سمجهاڻيون لکنداسين. پهريون ٻه سيٽ نظم، چمن ۾ ٿا چتون چهڪن، بهار آيو بهار آيو، لڙي ٿا لام تي لڙڪن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن شعر ۾ شاعر نثار بزمي بهار جي اچڻ وقت باغ جي حالت بيان ڪندي چوي ٿو ته باغ ۾ طوطا ٻولين ٿا، وڻن جي ٽارين تي ويهي لٽڪن ۽ جهومن ٿا، ڇو جو بهار آيو آهي. نظم، پٽن پوشاڪ پاتي آ، کڻي پنهنجي مٿان سائي، وهي اڄ واهه ٿا وهسن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته بهار جي اچڻ جي ڪري ڌرتيء تي ساوڪ ئي ساوڪ ٿي پئي آهي. ائين ٿو لڳي ڄڻ ڌرتي سائي پوشاڪ پاتي آهي ۽ واهن ۾ پاڻي اچي ويو آهي. واهه پيا وهن. نظم، سکيا سڀ ٿي ويا سانگي، هليا ويا ڏول ڏولاوا. ڏکيا سي ڪين ٿا ڏسجن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته بهار جي اچڻ جي ڪري سڀ ماروئڙا سکيا ٿي ويا آهن، ڇو جو سندن ڏک ۽ ڏوجهرا ختم ٿي ويا آهن. هاڻي اهي ڏکيا ڪونه ٿا ڏسجن. سڀ خوش آهن، ڇو جو بهار آيو آهي. نظم، چنبيلي، موتيو، نرگس، گلابي گل ٽڙيا آهن، اکيون تن ۾ وڃي اٽڪن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته بهار جي اچڻ جي ڪري چنبيلي، موتيو، نرگس ۽ گلاب جا گل ٽڙي پيا آهن. اکيون وڃي انهن تي ٿيون بيهن، ڇو جو اهي اکين کي ڏاڍا سٺا ٿا لڳن. نظم، پپيهو ٻول ٿو ٻولي، ڪري ڪوئل ٿي ڪو ڪو ڪو، ڀنور ڏس ڌار ٿا ڀڻڪن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته بهار جي اچڻ جي ڪري پپيهو به رڳو گيت پيو ڳائي، ٻول پيو ٻولي، ڪوئل به خوش ٿي ڪوڪو پئي ڪري ۽ ڀنور به گلن جي مٿان اڏامي ڀڻڪا ڪندا ٿا وتن. نظم، سنڀائي هر هليا هاري، خوشيء مان پنهنجي کيتن تي، سنهري سنگ ٿا سٽجن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته بهار جي وڻندڙ موسم اچڻ جي ڪري هاري به پنهنجا هر کڻي خوشي خوشي سان پنهنجي کيتن ڏانهن روانا ٿيا آهن. ڪٿي وري هاري سنگ پيا سٽين. نظم، ترايون تار ٿيون آهن، نه بزمي غم رهيو آهي، مهاڻا مير ٿا مرڪن، بهار آيو بهار آيو. سمجهاڻي، هن آخري شعر ۾ شاعر نثار بزمي چوي ٿو ته بهار جي اچڻ سان گڏوگڏ ترايون به تر ٿي ويون آهن، پاڻيء سان ڀرجي ويون آهن، پاڻي ججهو ٿي ويو آهي، انهيء ڪري مهاڻا جن جو ڪم ڌنڌو پاڻيء سان هوندو آهي، اهي مرڪي رهيا آهن، خوش ٿي رهيا آهن، ڇاڪاڻ جو بهار آيو آهي. مشق نمبر پهريون هيٺ ڏنل سوالن جا جواب ڏيو. الف، سوال نمبر پهريون، بهار جي موسم ۾ چمن ۾ ڪهڙا ڪهڙا پکي ٿا چهڪن؟ جواب، بهار جي موسم ۾ چمن ۾ چتون ٿا چهڪن. ب، سوال نمبر ٻيو، نظم ۾ ڪهڙن گلن جا نالا آيل آهن؟ جواب، نظم ۾ چنبيلي، موتيو، نرگس ۽ گلاب جي گلن جا نالا آيل آهن. جيم، سوال نمبر ٽيون، هن نظم جون اوهان کي ڪهڙيون سٽون وڌيڪ وڻن ٿيون ۽ ڇو؟ جواب، هن نظم جون اسان کي هي سٽون وڌيڪ وڻن ٿيون. سکيا سڀ ٿي ويا سانگي، هليا ويا ڏول ڏولاوا، ڏکيا سي ڪين ٿا ڏسجن، بهار آيو بهار آيو. مٿيون سٽون اسان کي ان ڪري وڌيڪ وڻن ٿيون جو انهن سٽن ۾ بهار جي اچڻ ڪري سڀ ماروئڙا سکيا ٿي ويا آهن، ڇو جو سندن ڏک ۽ ڏوجهرا ختم ٿي ويا آهن. هاڻي اهي ڏکيا ڪونه ٿا ڏسجن. سڀ خوش آهن، ڇو جو بهار آيو آهي. نمبر ٻيو، هيٺ ڏنل لفظن جي معنيٰ لغت مان ڏسي لکو ۽ جملن ۾ ڪم آڻيو. لفظ آهن، لام، پوشاڪ، وهسن، ڏولاوا، مرڪن. جي دوستو هاڻي لفظن جون معنائون لکنداسين ۽ انهن کي جملن ۾ استعمال ڪنداسين. لفظ لام معنيٰ ٽاري. جملو لکنداسين، ڳيرو وڻ جي لام تي ويٺو آهي. لفظ آهي پوشاڪ معنيٰ لباس. جملو لکنداسين، ڌرتي ڄڻ سائي پوشاڪ پاتي آهي. پوء لفظ آهي وهسن معنيٰ خوش ٿيڻ. جملو لکنداسين، بهار جي موسم ۾ هاري وهسن ٿا. پوء لفظ آهي ڏولاوا معنيٰ ڏک. جملو لکنداسين. بهار جي اچڻ سان ڏولاوا لهي وڃن ٿا. پوء لفظ آهي مرڪن معنيٰ کلن يا خوش ٿين. جملو لکنداسين، مهاڻا ترايون پاڻيء سان تر ڏسي مرڪن ٿا. نمبر ٽيون، هيٺ ڏنل نظم جا بند مڪمل ڪريو. جي دوستو هاڻي نظم جا بند آهن انهن کي مڪمل ڪنداسين. بند پهريون مڪمل ڪنداسين. سکيا سڀ ٿي ويا سانگي، هليا ويا ڏول ڏولاوا. ڏکيا سي ڪين ٿا ڏسجن، بهار آيو بهار آيو. بند ٻيو مڪمل ڪنداسين. چنبيلي موتيو نرگس، گلابي گل ٽڙيا آهن، اکيون تن ۾ وڃي اٽڪن، بهار آيو بهار آيو. بند ٽيون مڪمل ڪنداسين. پپيهو ٻول ٿو ٻولي، ڪري ڪوئل ٿي ڪو ڪو ڪو، ڀنور ڏس ڌار ٿا ڀڻڪن، بهار آيو بهار آيو.